اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن اس چینل کے ذریعے سے انشاءاللہ نماز فجر کا طریقہ پیش کرنے جا رہے ہیں۔ اللہ اکبر، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ اکبر، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان ربی العظیم وبحمدہ، سمع اللہ لمن حمدہ، اللہ اکبر، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان ربی الاعلی وبحمدہ، اللہ اکبر، استغفر اللہ ربی واتوب الیہ، اللہ اکبر، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان ربی الاعلی وبحمدہ، اللہ اکبر، بحول اللہ وقوتہ اقوم واقعد، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، ذلک اللہ ربنا الکریم، اللہ اکبر، اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجهم، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، رب ارحمهما كما ربياني صغيرا، اللهم صل على محمد وآل محمد، الله أكبر، سبحان الله سبحان الله سبحان الله سبحان ربي العظيم وبحمده، سمع الله لمن حمده، الله أكبر، سبحان الله سبحان الله سبحان ربي الأعلى وبحمده، الله أكبر، استغفر الله ربي وأتوب إليه، الله أكبر، سبحان الله سبحان الله سبحان ربي الأعلى وبحمده، الله أكبر، الحمد لله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وآل محمد، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين، السلام عليكم ورحمة الله وبركاته، الله أكبر، الله أكبر، الله أكبر، اللهم صل على محمد وآل